كۆڭۈل ئېچىش ئۈچۈن قارتا ئوينىسا بولامدۇ؟ سوئال. ئەسسالامۇئەلەيكۇم ئۇستاز. قارتىنى كۆڭۈل ئېچىش ۋە كاللىنى سەگىتىش ئۈچۈن ئوينىسا بولامدۇ؟ جاۋاب. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. بارلىق ھەمدۇسانالار جانابى ئاللاھقا بولسۇن. دۇرۇت ۋە سالاملار پەيغەمبىرىمىزگە، ئۇ زاتنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا، ئەسھابىلىرىغا ۋە ئۇ زاتقا تاكى قىيامەتكىچە ئەگەشكەنلەرگە بولسۇن. ئاخىرەتكە نىسبەتەن بۇ دۇنيانىڭ ئورنىنى ئاللاھ تائالا مۇنداق بايان قىلغان. بىلىڭلاركى، دۇنيا ھاياتى پەقەتلا ئويۇن-تاماشا، كۆڭۈل ئېچىش، زىبۇ-زىننەت، ئاراڭلاردا ئۆزئارا پەخىرلىنىش، مال-مۈلۈك، پەرزەنت كۆپلۈكى بىلەن پەخىرلىنىشتىن ئىبارەتتۇر. گويا ئۇ يامغۇر ئۆستۈرگەن، دېھقانلارنى مەپتۇن قىلغان بىر ئۆسۈملۈككە ئوخشايدۇكى، كېيىن قۇرۇپ قالغىنىدا سەن ئۇنى سارغايغان ھالىتىدە كۆرىسەن. ئاندىن ئۇ يەنچىلگەن چۆپكە ئايلىنىدۇ. ھەقىقەت شۇكى، ئاخىرەتتە قاتتىق ئازابمۇ، ئاللاھتىن مەغپىرەت ۋە رازىلىقمۇ باردۇر. دۇنيا ھاياتى پەقەتلا ئالدىنىدىغان كىشى ئالدىغان نەرسىدۇر. ھەدىد سۈرىسى، 20-ئايەت. شۇڭا مۇسۇلمان كىشى ئاخىرەتتە ئاللاھنىڭ رازىلىقى بىلەن مەغپىرىتىگە نائىل بولۇش، ئازابىدىن ساقلىنىش ئۈچۈن دۇنيادىكى ۋاقتىنى بىھۇدە زايە قىلىۋەتمەسلىكى لازىم. ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما رىۋايەت قىلىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: «ئىككى نېمەتتە نۇرغۇن كىشىلەر زىيان تارتىپ كېتىدۇ. بىرى ساغلاملىق، يەنە بىرى بوش ۋاقىتتۇر» دېگەن. بۇ ھەدىسنى ئالىملار مۇنداق ئىزاھلايدۇ: ئىنسان پەقەت ئېھتىياجى قامدالغان، تېنى ساغلام بولغاندىلا تولۇق بېرىلىپ ئىبادەت قىلالايدۇ. بەزىدە كىشىنىڭ ئېھتىياجى قامدالغىنى بىلەن تېنى ساغلام بولمايدۇ. يەنە بەزىدە تېنى ساغلام بولغىنى بىلەن ئېھتىياجى قامدالماي قالىدۇ. نەتىجىدە، تىرىكچىلىك قىلىش ئۈچۈن ئىش-ئوقەت قىلىش ھەلەكچىلىكىدە ئىبادەتكە تولۇق بېرىلمەي قالىدۇ. شۇڭا يۇقىرىقى ئىككى شەرت قانداق بىر كىشىگە جەم بولغان ئەھۋالدا تائەت-ئىبادەت قىلىشتىن ھۇرۇنلۇق قىلسا، ئۇ تىجارەتتە زىيان تارتقان كىشىگە ئوخشايدۇ. قارتا ئويناش ھۆكمىگە كەلسەك، بۇ بىر خىل ئويۇن بولۇپ، بەزىلەر بۇنىڭدا قىمار ئوينايدۇ، بەزىلەر قىمارسىز ئوينايدۇ. يەنە بەزىلەر نەچچە سائەتلەرگىچە ئولتۇرۇپ، ئاللاھنىڭ ۋە بەندىلەرنىڭ ھەق-ھوقۇقىنى زايە قىلىۋېتىدۇ. يەنە بەزىلەر ئازراق ئويناپ كۆڭۈل ئاچىدۇ. ۋاجىپ ئەمەللەرنى زايە قىلىۋەتمەيدۇ. شۇڭا بۇنى ئويناش مەسىلىسىدە ئالىملارنىڭ قارىشى بىردەك ئەمەس. ئەسلىدە قارتا ئويناشنىڭ ئۆزىنى ھارام دېيىشكە بولمايدۇ. لېكىن قارتا ئويناش بىلەن بىللە بولىدىغان بەزى ھارام ئىشلار بۇ ئويۇننى ھارام قىلىۋېتىدۇ. بۇنىڭغا ئاساسەن بەزى ئالىملار بۇنى ھارام دەپ قارايدۇ، بەزىلەر مەكرۇھ دەپ قارايدۇ، بەزىلەر مۇباھ دەيدۇ. ئالىملار ھەممىسى ئىتتىپاققا كەلگەن مەسىلە شۇكى، قارتىنى قىمار ئۈچۈن ئوينىسا ياكى قىمارسىز بولسىمۇ نامازنى ۋاقتىدىن كېچىكتۈرۈپ قالسا ياكى ئاتا-ئانىغا ئىتائەتسىز قىلىپ قويسا ياكى شۇنىڭغا ئوخشىغان بىرەر ۋاجىپ ئەمەلنى قىلماسلىققا ئېلىپ بارسا، ئويناش ھارام بولىدۇ. ئەمما قىمار ئۈچۈن ئوينىمىسا، ۋاجىپ ئەمەللەرنى زايە قىلىۋەتمىسە، تىل ھاقارەت بولمىسا، ئۇرۇشۇپ قالمىسا، ۋاقتىنىمۇ ئارتۇق ئىسراپ قىلىۋەتمىسە، ئىچ پۇشقىنى چىقىرىش ئۈچۈن ئانچە-مۇنچە ئوينىسا، بەزى ئالىملار بۇنى شىشغالغا ئوخشىتىپ ھارام دەپ قارىغان، يەنە بەزىلەر مەكرۇھ دەپ قارىغان، يەنە بەزىلەر بىكار ئويۇن بولغانلىقى ئۈچۈنلا ھارام ياكى مەكرۇھ دەپ قارىغان، يەنە بەزىلەر بۇنىڭدا سۈرەت بولغانلىقى ئۈچۈن چەكلىگەن، يەنە بەزىلەر مۇباھ دېگەن. لېكىن ھارام ياكى مەكرۇھ قىلىۋېتىدىغان ئەھۋاللار بولمىسا، مۇباھ ئىشلار دائىرىسىگە كىرىدۇ، دېگەن قاراش مۇۋاپىق. ئەمما بۈگۈنكى بۇ ئەھۋالدا ۋاقىتنى ئىلىم، دىن ئەھكاملىرىنى ئۆگىنىش، پەرزەنت تەربىيەلەش، مىللەتكە پايدىلىق ئىشلارنى قىلىش، ئىقتىسادىي ئەھۋالىنى ياخشىلاش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىش، بىرەر كەسىپ ئىگىسى بولۇپ يېتىلىش قاتارلىق ئىشلارغا سەرپ قىلغان تۈزۈك. بۇ قارتا ئوينايدىغان كىشىلەرنىڭ ئەھۋالىغىمۇ باغلىق. سائەتلەرچە ئوقۇپ ياكى ئىشلەپ، ئاندىن بىرەر سائەت دەم ئېلىش ئۈچۈن ئويناش بىلەن ئوقۇيدىغان، ئىشلەيدىغان ۋاقىتلاردا ئوقۇماي، ئىشلىمەي ئويناۋېرىش ئەلۋەتتە ئوخشىمايدۇ. داۋاملىق ياكى نەچچە سائەتلەرچە قوپماي ئويناپ ۋاقىت زايە قىلىش نۇرغۇن پايدىلىق ئىشلاردىن مەھرۇم قىلىشى، ۋاجىپ ئەمەللەرنى زايە قىلىۋېتىشى ئېنىق. توردا ياكى كومپيۇتېردا قارتا ئويۇنى ئويناشمۇ شۇنداق بولسا كېرەك. ئاللاھ ئەڭ توغرىسىنى بىلگۈچىدۇر. پەتىۋادا دوكتور ئابدۇلئەزىز رەھمەتۇللا. پەتىۋالار مەجمۇئەسى، 2-توم، 97-نومۇرلۇق پەتىۋا.